السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، شام دا ویلا، واپسی دا سفر۔ اینجھے ویلے میں تہاکوں ݙیندا ہونداں راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ ٻہوں ساریاں خبراں ہن، ٻہوں ساریاں ڳالھیں ہن۔ اڄ وزیر اعظم صاحب نے ہک باقاعدہ تقریب دے وچ اپݨی تے اپݨے وزیریں دی ہک سال دی کارکردگی دا اظہار کیتے۔ انہاں نے تقریر کیتی ہے، ݙسے کہ ہک سال دے وچ کیا کارکردگی رہ ڳئی ہے انہاں دی، انہاں دے وزیراں دی، خاص طور تے ڈپٹی وزیر اعظم اسحاق ڈار صاحب، وزیر خزانہ، وزیر دفاع، وزیر توانائی، وزیر منصوبہ بندی و ترقی، I T دے وچ، غرض تمام وزراء نے اڄ وزیر اعظم صاحب دے سامݨے باقاعدہ ہک تقریب تھئی کنونشن سینٹر دے وچ، اوں تقریب دے وچ کارکردگی اپݨی ݙسائی ہے تمام وزراء نے۔ وزیر اعظم صاحب نے جیڑھا ہے اپݨی کارکردگی دے وچ ݙسائے جو ملک دے وچ گزشتہ ہک سال وچ جیڑھی معاشی صورتحال ہے، او بہتر تھئی ہے۔ وزیر اعظم جیڑھا ہے اڄ کابینہ وچ شامل تھیوݨ والے نویں وزیراں کوں جیڑھے پچھلے ہفتے انہاں نے مقرر کیتے ہن، انہاں کوں خوش آمدید آکھیے۔ اے ݙسے جو اڄ انہاں دی حکومت کوں پورا ہک سال تھی ڳئے۔ انہاں نے اے ڳالھ وی کیتی ہے کہ اے مہینہ ایں ڳالھ دا درس ݙیندے جو اساں اپݨے آپ کوں انسانیت دی خدمت واسطے وقف کر ݙیوں۔ انہاں نے رمضان پیکج دا ذکر وی کیتا کہ 20 ارب روپے رمضان پیکج دے واسطے مختص کیتے ڳئے ہن ایں سال۔ تے اے جیڑھے 20 ارب روپے ہن، نہ لائناں لڳسن تے نہ ہی یوٹیلٹی سٹور تے لوگیں کوں رش دا سامݨا کرݨا پوسی۔ اے رقم سپورٹ پروگرام دے تحت جیڑھا ہے، ویسے تاں بے نظیر انکم سپورٹ پروگرام دے جیڑھے بینیفشریز ہن، انہاں دے وچوں ہی لوگ جیڑھے ہن، 40 لکھ لوگیں کوں نامینیٹ کیتا ڳئے، نامزد کیتا ڳئے، انہاں کوں اے رقم ݙتی ویسی۔ لیکن ایں خصوصی رمضان پیکج دے وچ بے نظیر انکم سپورٹ پروگرام دا ذکر وزیر اعظم صاحب دی طرفوں نہیں آیا۔ البتہ انہاں نے اے ڳالھ کیتی ہے کہ اے باقاعدہ ہک سکیم دے تحت لوگاں دے بینک اکاؤنٹ دے وچ لوگاں کوں اے رقم مہیا کیتی ویسی۔ اے جناب وزیر اعظم صاحب نے اے ڳالھ وی کیتی ہے کہ ساݙی معیشت ہک سال پہلے ہچکولی پئی کھاندی ہے۔ لوگ I am F کوں خط پئے لکھدے ہن، ڳالھیں تھیندیاں پیاں ہن کہ حکومت جیڑھا ہے دیوالیہ تھی ویسی، ڈیفالٹ تھی ویسی، لیکن ایں ساری صورتحال دے باوجود حکومت نے اپݨی کوششاں نال، اپݨی کاوشاں نال اداریاں دی باہمی جیڑھی تعاون ہے، باہمی شراکت داری ہے، اوندی وجہ نال اساں ڈیفالٹ توں بچے ہیں۔ ملک جیڑھا ہے ہک معاشی طور دے اتے ہک ڈگر تے چل پئے۔ ہݨ ایندے ثمرات جیڑھا ہے لوگاں تک پہنچاوݨن۔ انہاں نے خاص طور تے اے وی ذکر کیتا کہ مہانگ گھٹ تھئے تے اساں میکرو اکنامک استحکام دی طرف ویندے پئے ہیں۔ انہاں نے اے ڳالھ وی کیتی ہے کہ پی ڈی ایم دے دوستیں دا وی شکریہ ادا کرینداں کہ انہاں نے وی اوں دور دے حکومت دے وچ وی جیڑھے ویلے ڳالھیں تھیندیاں پیاں ڈیفالٹ دا، دیوالیاں دا، اوں ویلے اساں ہکی کشتی دے سوار تھئے ہاسے، پی ڈی ایم دے دوست تے اساں۔ اساں I am F دی جیڑھی ریڈ لائن ہے، او جیڑھی کراس کیتی ڳئی ہے عمران خان صاحب دے دور حکومت دے وچ، اساں او تمام جیڑھا I am F دے شرائط ہن، او پوریاں کیتن۔ 5 ملین ڈالر دے گیپ کوں پورا کیتے۔ ایں گیپ کوں پورا کرݨ واسطے انہاں آکھیا ہکو ہی طریقہ کہ دوست ملکاں دی طرف ونڄوں ہا، نہ کہ اساں مل کے ڳئے ہیں، آرمی چیف، میں تے باقی سارے دوست احباب، تے اساں اے جیڑھا گیپ آ ایکوں فل کیتے۔ تے ہݨ جیڑھا ہے صورتحال بہتر پئی تھیندی ہے۔ اے جناب وزیر اعظم صاحب دی ڳالھ مہاڑ، اے خطاب آ۔ ایندے نال جیڑھا ہے اسحاق ڈار صاحب وی ایہا ڳالھ کیتی ہے کہ اپریل 22 دے وچ ملکی معیشت عالمی درجہ بندی وچ 47ویں پوزیشن تے آ ڳئی۔ او آئی سی دا کامیاب انعقاد پاکستان دی وݙی کامیابی ہے۔ پاکستان اقوام متحدہ دی سلامتی کونسل دا رکن منتخب تھئے ایں سال دے وچ۔ اے وی ہک وݙی کامیابی ہے۔ انہاں نے اے ڳالھ وی کیتی ہے، ضرب عضب، عزم استحکام، اے تمام آپریشن کامیابی نال چلدے پئن۔ موسمیاتی تبدیلی ہک وݙا چیلنج ہے۔ عالمی فورم تے ونڄ کے آواز چاتی ہے موسمیاتی تبدیلی نال تھیوݨ والے نقصانات دے بارے وچ۔ وزیر خزانہ صاحب وی ذکر کیتے کہ مہنگائی دے وچ اضافے دی شرح جیڑھی ہے 1.5% تے آ ڳئی ہے۔ سٹاک مارکیٹ دے وچ کاروبار جیڑھا ہے 71 سال وچ تاریخی بلندی تے پہنچے۔ حکومت اصلاحات دے ایجنڈے تے کم کریندی پئی ہے۔ ملک دے وچ پہلی دفعہ زرعی انکم ٹیکس دا نفاذ ایں دور حکومت دے وچ کیتا ڳئے۔ انہاں نے ایکوں کامیابی ݙسائے۔ انہاں اے وی آکھیا عالمی مالیاتی ادارے پاکستان دے معاشی اقدامات کوں سراہے تے پاکستان ہݨ بہتر صورتحال دے وچ ہے۔ وزیر توانائی آکھیا جو توانائی دے شعبے وچ اصلاحات کیتن، عوام کوں سستی بجلی فراہم کریندے پئے ہیں۔ پچھلے سال جون وچ بجلی دی جیڑھی قیمت ہئی 48 روپے 70 پیسے فی یونٹ ہئی، ہݨ اوندے 4 روپے 96 پیسے فی یونٹ کمی آ چکی ہے۔ اے دعویٰ اویس لغاری صاحب نے کیتے۔ خواجہ آصف نے وی ایں طرح دیاں ڳالھیں کیتن کہ ملک وچ معاشی، سیاسی تے اخلاقی انتظامی کھنڈرات ہن۔ انہاں کھنڈرات تے اٹھی کے اساں ہک واری ول حکومت عمارت کھڑی کیتی ہے۔ حکومتی اقدامات تے اداریاں دے وچ اصلاحات دے نال ترقی دا سفر جیڑھا ہے او جاری ہے۔ پی ٹی I ملک اچ انتشار پھیلیندی رہ ڳئی ہے تے پی ٹی I دا جیڑھا انتشار ہے اوندی وجہ توں ملک پچھوں رہ ڳئے۔ سارے جیڑھے اندرونی حالات ہن، اے سارے اندرونی حالات صرف اندرونی حالات نہیں، پی ٹی I بیرونی محاذ تے وی پاکستان دی معیشت دے خلاف، پاکستان دے تشخص دے خلاف لڑدی رہ ڳئی ہے۔ اساں دہشت گردی دے خلاف جنگ کر کے نویں تاریخ رقم کرݨ ویندے پئے ہیں۔ اساں معاشی تے سیاسی دہشت گردی دا مقابلہ پئے کریندے ہیں۔ انہیں آکھیا کہ اتھاں ہزاراں دہشت گرداں کوں گھن آندا ڳئے، اتھاں انہیں کوں وسایا ڳئے۔ خاص طور تے انہاں دا اشارہ سابق وزیر اعظم عمران خان صاحب دی طرف آ کہ انہاں دے دور حکومت دے وچ اے سارا کم تھئے۔ اساں ہر قسم دی دہشت گردی دے خلاف جنگ پئے لڑدے ہیں۔ تنقید کرݨ آلیاں کوں ݙیکھݨا چاہیدے جو اساں کیڑھے حالات دے وچ حکومت سنبھالی ہے۔ اے جناب وزیریں دا ڳالھیں ہن۔ اڄ خان صاحب نال ملاقاتاں وی تھین۔ اڄ بشریٰ بی بی صاحبہ نے اپݨے ترجمان وی تبدیل کر ݙتن۔ مشعل یوسفزئی بشریٰ بی بی the ترجمان ہن، انہاں کوں ہٹا کے چار نویں ترجمان لائے ڳئے۔ عمران خان صاحب نے اڄ ارباب نیاز اسٹیڈیم پشاور دا ناں جیڑھا علی امین گنڈا پور تبدیل کیتا، اوندے اتے وی برہمی دا اظہار کیتے تے آکھے جو ارباب نیاز اسٹیڈیم دا جیڑھا ناں ہے، پہلا ناں، اوہی واپس رکھیا ونڄے۔ اے ڳالھ آئی ہے۔ تے باقی رہی ڳالھ ملٹری ٹرائل کیسز جیڑھے ہن، اوندی سماعت وی تھئی ہے۔ اوندے وچ اہم ترین ریمارک سامݨے آئن جسٹس جمال خان مندوخیل دے۔ کیس دی سماعت کل تک ملتوی تھئی ہے تے آئینی بینچ 10 توں 14 مارچ تک مقدمات سݨسی۔ اوندے وچ پہلی دفعہ جسٹس عامر فاروق کوں وی شامل کیتا ڳئے۔ اے ہئی راجدھانی دی کہانی۔ تے باقی حال حویلہ تے خیر خبراں تہاکوں سبھائیں ݙیسوں۔ کل تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں، میرے ولاگ کوں شیئر لازمی کرائے۔ رب سوہݨے دے حوالے۔